ان جو ته بيت هر حسين آ پر ان جي حسين ترين بيتن مان هڪڙو بيت آ. ڏسو ڪيڏي سادي بيت ۾ ڪيڏي گهري معنيٰ. واهه واهه. هئين ته ويڄن وٽ. ڇو ڪه انسان جو ڪرائسس ڇا آهي؟ هو ڊس اورينٽيڊ ٿي ويو آهي. هئين ته ويڄن وٽ تون ڪيئن جيء جڏو ٿئين. يعني تون هئين به ويڄن جي صحبت ۾. ۽ ائين ناهي ته تو وٽ فڪر نه هو. تو وٽ ڪو پويان ڪا شيء نه هئي، تنهنجو بنياد ناهي. پر تون ان کان ٽٽي ويو آهين. ۽ اڳين ڳالهه ڏسو ته جيڪڏهن توکي انهيء مان نڪرڻ جي لاء ۽ پنهنجي درد جو علاج ڪرڻ جي لاء، پنهنجي ويڳاڻپ جو علاج ڪرڻ جي لاء جيڪڏهن تون ڇا ڪرين ها؟ سر ڏئي م سٽ ڪوهه نه ڪئي ڊبڙا. جي اهو علاج ڪرڻ جي لاء پنهنجي تن جو نه پنهنجي من جو، هڪڙو علاج تن جو جسم جو آهي، اهي ڊاڪٽر ٻيا پيا هلن، هي علاج جي ڳالهه ٿو ڪري من جي علاج جي، ته جيڪڏهن تون پنهنجو سر به ڏين ها ته اهو سودو سهانگو. Subscribe now and press the bell icon. Never miss an update.